بروزِ منگل وقت صبح شہر مدینہ حجاز کا علاقہ عرب دے سرزمین بارے سے قرآن علی بادشاہ دے خارج آیا پہنے اللہ تارے کربلا سنارے بے تسام حامل نوائے حسین آسیہ دا محابا فضل دا پاک بابا کمار بنی حاشم جے کو دنیا آبا سنے دیے سادے تم امام جدا کربلا آنے کربلا آکے سلام کر